السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہے ہیں گورنمنٹ گرلز ہائی سکول چکسواری کلیار روڈ۔ ادھر ناظرین برنالہ بھٹیاں روڈ ہے، وہ جانی ہے۔ لیکن ناظرین، میں فون کر کے بلایا سی، انہاں نال گل بات کرنے ہیں مزید، تے باقی اپڈیٹ ہوگی نال دساں انشاءاللہ۔ اج ناظرین 22 نومبر سن 2025۔ جی السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب نا کیا نام ہے؟ ظفر نام ہے جی، کلیار۔ ظفر صاحب، تساں مکی فون کیتا سی، میں کوشش کیتی جلد جلد آیا، یہ گل ہے یا غلط گل ہے؟ یہ گل ہے۔ تے جناب تساں کیا مطالبہ ہے؟ شبر صاحب، یہ اگے بھی اتھوں صبح صبح لوگ اتھوں جانے، نماز پڑھن جانے، ترے سکول نے ساڑے اتھے نزدیک تے بچیاں اتھوں لنگھنیاں۔ جی۔ یہ گند تو کتنا پیا، اگے دو ترے واری میں تساں بائی چکے، تساں اگے بھی کیتی ہے، ویڈیو لائی ہے۔ کل بھی اتھے ایکسیڈنٹ ہویا سی، 3 فٹ ڈونگا نالا ہے، اتھوں کچھ گانا ہستا کوئی بچی بچا ٹہی جائے، سکول ترے۔ جی۔ تے کہنے ضروری حادثہ ہوسی تے اتھا کم ہوسی۔ یہ گل ہے جناب، تساں کسی ووٹ دینے ہو؟ پیپلز پارٹی کی ووٹ دینے۔ تے پیپلز پارٹی نے جتلے وزیر حکومت ہوا سارا کچھ انہاں کی کدا آخیا؟ انہاں دے رہے ہیں، تساں کی اگے دو ترے واری بائی چکے ہیں۔ جی۔ پلیز مہربانی کرو انہاں۔ تے پھر جے بندے ووٹ دینے کا مقصد ہے، اگر کم نہ کرسی، تساں نے اپنی روڈ نہ کم، اپنی روڈ ہے، کسی روڈ ہے؟ اس روڈ اپنی کچھ نہیں۔ یہ روڈ ساڑی کلیار روڈ ہے نا جی۔ کلیار روڈ ہے، تساں ادھر رہنے ہو، مقامی اتھے نہیں؟ مقامی اتھے۔ تے پھر انہاں کم بننا، اس نے کم کرنا۔ چلو، جزاک اللہ، اللہ سے عزت ہے جناب، باقی میں آپ گل کرنا، ناظرین تساں تکی سکنے ہو، یہ کتنا کچرا ہے۔ اے میڈیسن 3 فٹ ہے۔ 3 فٹ ہے۔ 3 فٹ ہے ناظرین، اے آپوں بونا پہ می صحیح کو پتا۔ ادھر ناظرین فیصل پبلک سکول ہونا سی، تے پرانے سر سید سکول بھی ہے سی، ادھر گورنمنٹ گرلز سکول بھی ہے۔ تے میں سٹارٹنگ ویڈیو دسی سی، تے باقی ناظرین میں فون کیتا تکو ناظرین۔ بچے پیمپرز، سارا کچرا، جڑے جانور کونے سی، او جڑیاں سے سارا کچرا اتھا سٹ رہے ہیں۔ تے میکی سمجھ نہیں لگ رہی، وہ میونسپل کمیٹی چکسواری اگے نہیں وارننگ دی رہے، کی نہیں عمل کرنے اس نے۔ اے ناظرین، جے قصاب دکاناں ہونیاں جڑیاں، انہیں ایک دفعہ کھانا دتا جائے تاکہ ناظرین آئے روز اتھے بدبو نہ چھاؤ۔ ناظرین میں دسنا، جس ٹائم ناظرین جانور کونے ساڑے، او تکی سکنے ہو، او ساڑا پانی، گندا بدبو، اتنی شے ناظرین کھلے دل نہیں بننا۔ باقی تو کوئی ناظرین جڑے وال سا پہلے ٹھیکے ٹھیکیدار کندے جڑے چونا عوام بھی لائک ہے، اس طرح ہن بھی لانے سیم۔ کہتا کہ سانے بنتے بھی نہیں پتا سی گل نہیں۔ تے باقی ناظرین، تسی دسنے صفائی۔ اے کون کچرا سٹنا؟ جزاک اللہ خیر، میں کو اپنا رکشہ جناب میں نہ جاواں۔ تے اے ناظرین صورت حال ہے۔ اے ناظرین ظفر صاحب سوں انہاں گل بات کیتی ہے، تھوڑی جھکنے پے، کہتا کچھ ڈرنے پے تاں۔ تے انہاں نے چلو اپنی گل، میں انہاں بولیا سی تے میں آپاں جی بولو نا۔ تے بولنا نہیں ہونا ہے۔ اے صورت۔ کشمیری جھنڈے مارساں جناب، کی نہ مارساں، کشمیر ساڑی جان ہے۔ اے صورت حال ہے ناظرین، اتھے کچرا کون سٹنا؟ میونسپل کمیٹی چکسواری چیئرمین کی گزارش کرنا، خدارا، خدارا، اس کچرے صاف کرو۔ اے ناظرین انسٹیٹیوٹ ہے انگلش سیکھنے نا، ادھر سکول ہے، اتنی ناظرین بدبو ہے کہ بندہ سوچی نہیں سکنا۔ خدارا کوئی خدا نہ خوف کرو، ساڑے عوام نے ٹیکس نے پیسے کنے کیسے جو کنے ہو، صرف عوام کی چونا لانے میں کنے پے ہو۔ سڑکاں جڑے بنی ہیں اتھے بھی ناقص مٹیریل۔ اور دسی لیا بورڈ، بورڈ سارا دسی لیا۔ تے باقی ناظرین، صورت حال سے سامنے ساری، اتنا کچرا سٹنے پہ اتھا کوئی بندہ نہیں بولنا، تو ذمہ دار کون ہے؟ باقی گزارش کرنا میں وزیر حکومت جناب چوہدری قاسم جی صاحب، اے جناب تساں نا بھائی گاؤں نا شہر ہے اپنا چکسواری، حلقہ نمبر 2 وچ اچھنا اے وی، جتھوں تساں ووٹ کنی کے کامیاب ہونے ہو۔ تے سڑکاں نی حالات تساں تکی کنو۔ جزاک اللہ۔